पेश है गुड मॉर्निंग जेएनके। صبح بخیر ناظرین، السلام علیکم۔ پروگرام گڈ مارننگ جے این کے کس أزکس نشستس مز تہہ سارنی وچھن والن ہند استقبال تو خیر مقدم وچھ ونج ٹیم گڈ مارننگ جے این کے کی طرف ساری تعریف حمد ثنا تو شکر تس خدائے یکتا سندس بارگاہس مز یم دویو حرفو یہ وسیع کائنات پید کور تت وسیع کائناتس مز بنون مرکز پت سو انسان جس مشتے خاک پٹ پید چھ گومت أمس إنسانس فهم دتنس إدراك دتنس فطرت دتنس تات فهم إدراك إصلاح كرن خاطر پنن برگوزودہ پیغمبر كرن پد تو بیست كرن وقت وقت تو سارنی کھوت سرس پتہ یل بیست رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر تو اس خاطر سعادت مندی کہ اس بنین امتی آخر نبی نبی و آخر زمان صلی اللہ علیہ وسلم تو اش معلوم ناظرین آز مولود حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم اس خاطر یہ سعادت مندی سانہ طرف تہ سارنی امہ رت تو امہ بڑ دہ امہ صاحب قرآن سن صاحب زمان سن صاحب مکان سن تو بی تمس شاہ محتشم تو شاہ مرسلین سن اس مولود دہ تہ سارنی گڑ سارسی انسانیتس تو خاصۃ الخاص یم مومنین چھ مسلمان چھ تمن بوڑ مبارک أزکہ دہک سانہ طرف تہ اس چھ سعادت آز یہ پروگرام پیش کرنچ یت پروگرامس چھ شوب تو لوب امہ دہ ست آز تو یہ شوب تو لوب تو یہ سعادت اس یعنی بنیاز بٹ تہندس خدمتس مز بی مے ست میون شفیق بوئے اشفاق حافظی السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ یہ مولود مبارک تہ تہ سٹھا سٹھا مبارک سیر انسانیتس گوڑے تمہ پتہ س اس انسانن تہ پتہ تت جہانس تت عالمس تو بی خاص کرت مومنین تو مسلمان بوڑ مبارک سٹھا رت سٹھا جن سٹھا شکریہ نیاز بھائی۔ ناظر محترم، میری طرف سے بھی پیار اور خلوص برا استقبال، امید کرتا ہوں دعا کرتا ہوں کہ آپ سبھی دیکھنے والے خوش و خرم ہوں گے، بصحت و سلامت ہوں گے، بخیر و عافیت ہوں گے اور اپنے زندگی کے نیک معاملات میں رواں دواں ہوں گے۔ سب سے پہلے آپ تک پہنچاتا ہوں موسم اور شہروں کے حوالے سے حال چال۔ موسم کے حوالے سے بتا دوں کہ آج سری نگر میں دن کا زیادہ سے زیادہ درجہ حرارت 29 ڈگری سیلسیس، کم سے کم 12 ڈگری سیلسیس۔ جموں میں زیادہ سے زیادہ 34 ڈگری سیلسیس، کم سے کم 22 ڈگری سیلسیس رہنے کے امکانات ہیں۔ مطلب دونوں جگہ پر صاف رہے گا، موسم خوشگوار رہے گا۔ ٹریفک کے حوالے سے آپ کو بتا دوں، سری نگر جموں قومی شاہراہ پر چھوٹی گاڑیوں کو دونوں طرف سے چلنے کی اجازت ملی تھی اور اس وقت چھوٹی گاڑیاں دونوں طرف سے چل رہی ہیں، لیکن بڑی گاڑیوں کو بانی حال میں کچھ کنجیشن آنے کی وجہ سے دونوں طرف سے روکا گیا ہے۔ اور سری نگر سنبر گمری روڈ پر ریگولیٹڈ مینر میں چھوٹی گاڑیوں کو اور بڑی گاڑی کو منیمرک سے سری نگر اور سنمرگ سے کرگل کی اور روانہ کیا جائے گا۔ مغل روڈ پر چھوٹی اور بڑی گاڑیوں کو دونوں طرف سے چلنے کی اجازت ملی ہے۔ مزید تفصیلات کے لیے آپ ٹریفک کنٹرول روم سے رابطہ قائم کریں، ٹریفک کنٹرول روم کے نمبرات آپ کے ٹیلی ویژن اسکرین پر دستیاب ہے۔ خیر ناظرین محترم، آج سپتمبر سدہم تاریخ زاس تو ثوہ تو بیچ ست ست آز بہار ربیع الاول 1436 ہجری تو أزکہ دہچ اہمیت تو افادیت اس سارے معلوم، چونکہ یم زن عاشقانی رسول صلی اللہ علیہ وسلم اڑ پنہ عقیدت پہ کال پہ شب بیدری ست اڑ پنہ گھرن مز درود و اذکار کران، اڑ آستان مز پن حاضری دان، مسجدن مز خانقاہن مز پن حاضری دان۔ خیر ناظرین محترم، یہ سو ذات اخ یتھ ذاتس پہ زن پان چھو اللہ تعالیٰ جل شانہ درود سوزان تو اس ات کت پہ یقین ایمان زی یہ دنیا اس گٹس مز پتہ یم ساتن اخ
روشنی ہنز گاشی ضرورت اس تمہ سات آئی نبی اکرم صلی اللہ علیہ وسلم تشریف آور ازکس دہس اس زن اہمیت افیدیت اس کیا بیان کرو یہ تو مش کی ایک شاعر کی بند یاد پیوان اس شاعر ات پٹ لکھان جو آپ آئے آپ کا آنا ہے صد صد مرحبا آپ آئے آپ کا آنا ہے صد صد مرحبا یا محمد مصطفیٰ صلو علیہ دائم دائم آپ آئے آ گئی ارض سما سے یہ صدا آپ آئے آ گئی ارض سما سے یہ صدا یا محمد مصطفیٰ صلو علیہ دائم کیا بات ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کامل تو مکمل شخصیت یم دنیا ہر زر یم کائنات ہر زر تو ہر شعبہ حیات پہ اک اثر تھو سو اثر اس تا روز قیامت روز بے شک تو اگر اس کن تہ صورت مز آسو ناظرین کن تہ شکل مز آسو ناظرین تو اس خاطر اسوائے رسول اللہ اسوائے نبی آخر الزمان سو رہنمائی اس اک منبع روز تا روز قیامت بے شک اے انسان اگر سہ یتیم چھک سہ وچن عبداللہ تو آمینان سہ در یتیم سہ کت کنو زندگی گزاران اگر سہ بچہ چھک سہ وچن سہ خان مول نند بون سیدہ حلیمہ سن سہ نند بون سہ کت کنو زندگی گزاران اگر سہ نوجوان چھک سہ وچن سہ مکوک حیا دار چراوا سہ کت کنو پن زندگی گزاران اگر سہ کاربار چھک یا ذمہ دار چھک سہ وچن مکہ کین کاروانن ہن سہ ذمہ دار نبی صلی اللہ علیہ وسلم سہ کت کنو ایمانداری تت کران اگر ژٕ شوہر چھُکھ ژٕ پرٛژھ حضرت خدیجتس تہٕ حضرت عائشہ ہس کہِ کیُتھ اخلاق اوس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ژٕ اگر پتہٕ ژٕ غریب چھُکھ ژٕ وٕچھ شعبہِ ابن ابی طالب منٛز کِتھ کٔنۍ اوس رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی گُزاران اگرے ژٕ فاتح چھُکھ ژٕ وٕچھ حالات بدر و حنین کٮ۪ن تِمن مارکن ہٕنٛز اگرے ژٕ شِکست کھیوٚمُت چھُکھ ژٕ ہیٚچھ عبرت غزوہِ تہٕ مارکہِ عہدس نِش کِتھ کٔنۍ اوس رسول اللہ صلی اللہ علیہ وسلم تِہُنٛد کیٛاہ طٔریٖقہٕ اوس اگرے ژٕ مُنصِف ژٕ وٕچھُن تتھ میٚژِ مسجِدِ منٛز مسجِدِ نبویَس منٛز کِتھ کٔنۍ اوس سُہ شاہِ مُنصِف اِنصاف کران اگرے ژٕ بادشاہ چھُکھ ژٕ وٕچھ فتحِ مکہ پٮ۪ٹھ شاہِ عربہٕ سٕنٛز کیٛاہ شان ٲس کُنہِ تہِ صوٗرتس منٛز ناظریٖن کُنہِ تہِ شکلہِ منٛز کُنہِ تہِ حِسابس منٛز اگرے ژٕ دوس چھُکھ ژٕ پرٛژھ حضرت ابوٗ بکر صدیٖقس ژٕ پرٛژھ حضرت عمر فاروقس ژٕ پرٛژھ عثمان و علیس کہِ یار کیُتھ چھُ آسان اگرے ژٕ اُستاد چھُکھ ژٕ پرٛژھ تِمن صُفاکٮ۪ن تِمن صحابن کہِ کہِ کمہِ آیہِ اوس سُہ معلم تۄہہِ تام علم واتناوان اس لیے کانٛہہ شکل کانٛہہ صوٗرت کانٛہہ طٔریٖقہٕ کانٛہہ تہِ دُنیاہس منٛز یۄس حالت آمٕژ چھِ اگرے ژٕ کُنہِ چیٖزُک کانٛہہ کِردار چھُکھ ادا کران ژٕ وٕچھ صُلحِ حُدیبِیَس منٛز کُس کِردار کوٚر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر ژےٚ غم چھُے آسان ژٕ وٕچھ غمہِ رسول کیُتھ اوس آسان تمہِ پتہٕ کیاہ اوس صبر آسان اگرے ژےٚ زینان چھُکھ کُنہِ جایہِ تمہِ زیننہٕ پتہٕ کیاہ استقامت کیاہ صبر تہِ کٔرِتھ شُکُر اوس آسان حمد ٲسۍتن شُکُر ٲسۍتن کانٛہہ تہِ نعمت ٲسۍتن زندگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہٕنٛز یۄس تہِ روٗزمٕژ چھےٚ سۄ چھِ منبع تاروزِ قیامت أکِس اِنسانَس خٲطرٕ تَوَے اگر تُہۍ وٕچھِو ناظریٖن یِم مغرِبٕکۍ لیکھن وٲلۍ تہِ مےٚ چھِ ییٚتٮ۪تھ یاد پٮ۪وان مایکل ایچ ہٲٹ دَ ہنڈرنڈ موسٹ اِنفلُنشَل پیٖپٕل اِن دَ وٲلڈ تہٕ تِم کیٛاہ چھِ لیکھان تِم چھِ لیکھان کہِ تِم چھِ اصلی مذہبن کرٛسچن مذہبن چھِ تِم اصلی کرٛسچن تِمن ییٚلہِ پرٛژھُکھ کہِ تۄہہِ کیازِ تھووُن رسول اللہ صلی اللہ علیہ وسلم گۄڈنِکِس فرستس منٛز تۄہہِ کیازِ تھووُن نہٕ حضرت عیسیٰ یا حضرت موسیٰ یا بیٚیہِ کانٛہہ ریلِجس فِگر تِم چھِ زبردست خوٗبصوٗرت ایٚکٕسپٕلنیشن دِوان دَپان کہِ باقٕے سٲری یِم اثرات چھِ تِم چھِنہٕ ییٖتۍ مۄثر کِہینۍ یوٗت مۄثر یِم اثر چھِ روٗدمٕتۍ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم تہٕ تَمہِ کھۄتہٕ بیاکھ بٔڑ کَتھ کہِ یَتھ ماحولس منٛز یَتھ تَتھ کَلچرَس منٛز تہذیٖبَس منٛز رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہٕنٛز یہِ گٔے تربیت گٔے سُہ ماحول اوس نہٕ بِلکُل تہِ موٲفِق کِہیٖنۍ سُہ اوس غٲر موٲفِق تَتہِ اوس بِلکُل کُفر تَتہِ اوس بِلکُل شِرک تَتہِ ٲسۍ تِم حالات یِمن حالاتن سۭتۍ لڑ کٔرِتھ پَتہٕ محض صرف 23 ؤرۍین منٛز سۄ تحریٖک گٔے یۄس تحریٖک پوٗرٕ دُنیاہس منٛز اِنسان سٕنٛز دارا یۄس چھِ سونٛچنٕچ دارا ہر فیٖلڈس منٛز چاہے سُہ غۄلٲمی ٲسۍتن چاہے سُہ مستوٗراتن ہٕنٛدۍ حقوٗق ٲسۍتن چاہے تِم جنگو جِدال ٲسۍتن چاہے سُہ اِنصاف ٲسۍتن چاہے سُہ تعمیٖر ٲسۍتن کانٛہہ تہِ فیٖلڈ یُس آسہِ تَتھ منٛز چھُ اَسہِ خٲطرٕ رہنُمٲیی ہُنٛد اعلیٰ مِثال
رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم انشاءاللہ اس پروگرام اس یکات بات ضرور جیری مگر ناظرین محترم تو شو زانان کی کین ذمہ داری چھ آسان یہ تترو کو ایک وقف خطر وقف پت یمو جلدی واپس تم پت کرو از کس دوہس پہ کیا آس اس کس مہمان آس تمچ کت تر وچان پروگرام گڈ مارننگ جی کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ دل سے بنا ناظرین تو وچان پروگرام گڈ مارننگ جی این کے اتھ دونوں بے بارن ذکر کران کہ آج مولود نبی آخر الزمان پیغمبر انقلاب مجتہد مرتسم صلی اللہ علیہ وسلم تو ات پہ کت کر خطر اس پنس سٹوڈیوس من آز تشریف فرما آز اک جید عالم دین اک وسیول اطلاع انسان تو خوشوین انسان خوش شکیل تو بیس سارے کھت بوڑ رواں زبان تو شیری زبان عالم دین جناب مولانا عبدالحمید نعیم صاحب السلام علیکم السلام ورحمۃ اللہ مبارک سد سد مبارک سارے مسلمان مبارک یہ کتھ ہوں کہ آز مولود نبی صلی اللہ علیہ وسلم اگر اس کتاب لکھو دنیاک ساری دنیا کرو استعمال تو پہ دن سمندر آب کرو میل طرف استعمال ہیکو تعریف تو سہ حق ادا کرس آز کوشش کرو کہ یت کم کلید وقت مز کہن جہتن پہ یمن جہتن پہ اس وات تم پہ کرو اس کوشش کہ تہذ رہنمائی پن علم پن استاد رہنمائی مگر تہ معلوم کہ سن روایت آسان چاہے یہ حسان بن ثابت سند پہ مولانا جامعس تام تو اس یہ پہ نعام صوب استن میرخ شاہ کاشیانی استن سن روایتی یہ روزم کہ لولہ آلو دیوان تس محبوبس یس خطر اس منتظر تس دل ربا منتظرس لولہ آلو دیوان تو سان روایتی مطابق تہ معلوم کہ نعت پیش کرو بحضور ایمانس پن روایت ماشاء اللہ کیا ون تو ناظرین یت کن سن اس استاد اس اجازت تہ دت تو بیس سو روایت کرو اس صحیح سوئی تھو اس بسم اللہ کرو اس روایت محبت تو معرفت اس یہ تحفہ پیش کرو تحفہ بحضور سرور کائنات مرسلین صلی اللہ علیہ وسلم تہ لبو فض لبو سٹوڈیوس مز بہت فض وچان روز پروگرام گڈ مارننگ چین شمرو تل نکاب شمرو یس تو نکاب یکنا لول جگ رس مگم کبا یکنا خلوتن چان کو آشکن سو خلوتن یمناشکن سور سور چھم للونی عذاب یکنا شمرو یہ
استل از نقاب یکنا جای جای وند تم می وین لالس جای جای وند تم ونی می لال آیا پرم پرم کتاب یکنا لول جگ رس می گایم کباب یکنا راز رو دم اندر دل سے اندر میرو پوش راز رو دم اندر دل سے رو پوش عاشق رناس عذاب یکنا لول جگ رس میں گویم کباب یکنا چان حجروک زخم سنیوم جگرس چان حجروک زخم سنو میں جگر بے رو یہ استلو حجاب یکنا لول جگ رس گیم کباب یکنا لنترانی خطاب موس حس آو لنترانی کتاب موس حس آو ادن منی چیکن جواب یکنا لول جگ رس میں گیم کباب یکنا لال رو یہ اس کرے بپو پرنی گت لال رو کریب پوپرنگت لول باگو جرئی
گلاب یکنا نات تمی سوند کیا لکھان پان محمود یہ نات تمی سوند کیا لکھان پان محمود نات خانی رب ارباب یکنا لول جگ رسم گون کباب یکنا ناظرین تُہۍ چھِو وٕچھان پروگرام گُڈ مارنِنٛگ جے اینڈ کے. یِتھ کٔنۍ أسۍ اَمہِ برونٛہہ تہِ عرض ٲسۍ کَران، آز چھُ مولوٗد آخر نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم. یِتھ کٔنۍ نعت خان تہِ اوس فرماوان کہِ لولہٕ باغٕچ گۄلاب جَرو أسۍ، آز أسۍ تہِ کَرو کوٗشِش لولہٕ باغٕچ گۄلاب جَرنٕچ. اَسہِ چھِ وۄمید کہِ اَسہِ آسَن یِم قبوٗل تَتھ ذاتَس تہٕ تَتھ دربارَس منٛز اِنشاء اللہ الرحمٰن. یِتھ کٔنۍ أسۍ اَمہِ برونٛہہ تہِ سٲنۍ مہمان مولانا عبدالحمید نعیٖمی صٲب، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھُ اکھ ممبا تاروزِ قیامت، رہنُمٲیی ہُنٛد سراپا نوٗر، سراپا رہنُمٲیی ہر انہار، ہر شکلہِ منٛز، ہر صوٗرتہِ منٛز. تہٕ اگر أسۍ چوٗنٛکہِ اَسہِ چھُ وۄنۍ کَم قٔلیٖل وقت، اَتھ منٛز کَرو أسۍ کینٛہَن جہتَن پٮ۪ٹھ کَتھ. گۄڈنٮ۪تھ چھُنہٕ اَسہِ پَتہٕ زیادٕ وَننٕچ ضروٗرت کینٛہہ، البتہ بُنیٲدی سوال کَرٕ بہٕ کہِ تولُد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہٕ عربٕکۍ سیٲسی، سمٲجی، ثقافتی حالات تہٕ تَتھ منٛز رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہٕ اَمہِ نوٗرُک تولُد گژھُن، یہِ کیٛاہ تبدیٖلی ٲس أکِس اِنسٲنیتَس خٲطرٕ؟ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحبہ اجمعین الی یوم الدین. آمین یا رب العالمین. تۄہہِ تہٕ تُہنٛدِس ٹیٖمَس، بیٚیہِ تُہنٛدِ ییٚمہِ پلیٹفارمٕکۍ حوالہٕ سٲرسٕے عالمِ اِسلامَس، عالمِ اِنسٲنیتَس، عالمِ خلقَس، درُست سٲرسٕے کایناتَس آزُک دۄہ مُبارک باد تُہٕنٛدِ وَساتَت تۄہہِ سارنٕے. اَسَلامُ علیکُم وَرحمتُہ اللہ وَبَرکاتُہ. حضوٗر نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم، یِمَن ہٕنٛز ذاتِ بابرکات یَتھ دورَس منٛز نموٗدار سپدے، یِہنٛدِس نموٗدار سپدنَس یوٚدوَے بے شُمار مراحِل چھِ. یِہٕنٛز ذاتِ بابرکات چھِ کایناتھ کٮ۪ن بے شُمار مطلعن پٮ۪ٹھ پنٛنہِ پنٛنہِ صحیح وقتہٕ طلوٗع سپدیمٕژ. تہٕ سفر کرنَس دوران یُس یِہُنٛد اَکھ ٲخری مطلع اوس، ییٚتٮ۪ن یِم میلاد کِس شکلہٕ صوٗرتَس منٛز طلوٗع سپدے، یِم چھِ اللہ تعالیٰ سٕنٛدِ نوٗرِ قۄدرتٕکۍ آفتابِ ازلی، آفتابِ لاجواب، آفتابِ عالمتاب، آفتابِ رسالت ماب، حضرت نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم. یَتھ دورَس منٛز یِہٕنٛز وِلادت سپدے، اَتھ دورَس منٛز یِم اسپیشلی شہرِ مکٕکۍ تہٕ پَتہٕ درُست سارے عالمِ عربٕکۍ حالات ٲسۍ، ساروی کھۄتہٕ بوٚڑ چیٖز اوس یہِ کہِ کُنہِ تہِ موڈَس پٮ۪ٹھ اوس نہٕ اِنصاف قٲیِم کِہیٖنۍ. اِدھر سُہ تِجارتی معاملات چھا، سُہ ہمسایہِ گٔری ہُنٛد لین دین چھا، تِم خانگی ہِنٛدۍ معاملات چھا، گَرکُلی معاملات چھا، والدینَن تہٕ اولادَن درمیان معاملات چھا، ازدواجی زندگی ہِنٛدۍ معاملات چھا، یِم تہِ معاملات، یِم ٲسۍ سٲری ڈِسٹٔرٕب تہٕ ڈِسبیلَنس. یعنی علل عموٗم اوس سٲرسٕے عدمہِ توازُن، کُنہِ اوس نہٕ توازُن، عالمی توازُن قٲیِم کرنہٕ خٲطرٕ، بٔلکہِ وَنہٕ بہٕ یہِ بین الاقوامی توازُن قٲیِم کرنہٕ خٲطرٕ، زیادٕ بہتر بین الاقوامی بیلنس قٲیِم کرنہٕ خٲطرٕ
یہ اخ جہت تہندس تشریفات اس کے مزید اور بھی جہت بہت جہت بے شک ایک مرکزی جہت یہ بھی ہے کہ یمن یمن مقامن پہ یمن یمن جائن عدم توازن جائے رٹ مس توازن بگڑیو بگڑیو مس تم ساری چیز گسن ریپلیس توازن یہ دوبارہ پن جائے واپس ان تشریف انس گڈنک اہم مسئلہ عالم عرب بالعموم تو شہر مکہ بالخصوص خصوص اس ام ساتھ دزان بے شک ات اس موسم پھیرت گم ٹھیک یعنی آسمانی حالات تیز پھیرت گم زمینی حالات تیز پھیرت گم بے شک شاید بنا یت پٹ کہ یمن ہند یہ ظالمان طرز عمل تو طرز حیات اس یت معیارس پہ ووتمت کہ قدرت وول تس یمن پھیرت کم معافی مختصر وقت معذرت خاص حالانکہ دل یسان کہ ات گھت گھس مز بگ یہ گھن مگر پن فارمیٹ تہند اجازت اس مختصر وقف ناظرین تو اس یہ وقف ام پہ روزی یہ کت جاری اس مولانا صوبن تجمز ات کٹ کڑو واش وشان روزو پروگرام گڈ مارننگ جے اینڈ کے کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ دل سے بناؤ بے ایک پھر خوش آوے نظر محترم پروگرام سے وچان گڈ مارننگ جے اینڈ کے از کس شمارس مز اس تشریف ونکینس تھوت عبدالحمید نعیمی صاحب یم زن عالم دین مولانا صاحب تھی کرو پن کت مقرر بس عرض کران کہ یہ سوری ماحول ات اس آسمانی نظام تہ پھیرت گومت زمینی نظام تہ پھیرت گومت بے شک ام اس حالات انتہائی کشید بنے استیگر کو حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم تھی آو لوگ ایز پر دیٹ ٹائم ٹیبل اس تم ساتھ مولان تائی کرمت اس اند تشریف آوری خطر تم نظام الاوقات مطابق یتھ یون آو لوگ بن ہت نیچرلی حالات بدلے کیا بات پروردگارن دس سینونی من سبحان اللہ حقیقت حال چھ آسمانی حالات سے رکان کن ساتھ آسمان جو پھیرت گسان اس پر بھی قدرت کا دخل ہے بے شک زمین جو پھیرت گسان قدرت کا دخل ہے بے شک مگر یم ساتھ یہ پھیرت گو اچانک گو بند سورے پتہ ام ساتھ یہ پروردگار عالمین یم بے شمار رحمت درواز تت پٹ یل تت پہ آنن فانن آو نو بہار سر سے یہ اس گڈنک چانس علل عموم عالم انسانیت اسپیشلی مکہ شریفس تو عربس گڈنک چانس دیکھو اس بہت تو یہ نو سر آباد کران چھسو یہ دیکھو کس کے تصدق سے کیا بات ہے یہ دیکھو کہیں دی خطر تو گیس یاد روزن تو اسی برباد تباہ گمی تو گئی وہ آنن فانن آباد یہ آبادی چھو خرات یہ مسانی قدرت کس خان مالس تے شبیدار نازنین پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خرات تے ہون زمینی حالات تے گئی درست آسمان تے پوس موسم تے پوس سورے کو خوشگوار آنن فانن بدلو سورے حالانکہ یم اقدامات تل رب العالمین تمہ وز یل حمل شریف بارسس آو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حمل شریف پہ تل تم یم اقدامات کہ ددبن بدلو بہار اور عدل توازن بدلو توازن یعنی غیر محسوس طریق غیر شعوری طور پر ہر ناخوش خوش ہو گیا جو تام جو حلیمہ سیدہ اونٹین تے گئی طاقتور ہے وہ تو پھر ولادت کی بات ہے میں حمل شریف میں یہاں تک ہوا کہ یم خضر باغات دجت پہ متے شب حمل شریف اسمان ایک ہے شب ولادت ایک ہے شب حمل شریف ولادت شریف کی شب تو نو مہینے بعد آئے گی شب حمل شریف کی بات کرتا ہوں کہ تو عالم عربک سری خضر باغ اس دجمت زمین اس دودمت انسان اس دجمت جانور اس دجمت کہ اس نو سکھ خوش ہکان کھیل ٹھیک اللہ مگر اور حمل شریفک ایونٹ یتھی بارسس آ
تو سر سے سپانسر حضرت اللہ جل شانہ اس کی قدرت سے ہو رہا تھا بے شک مگر یہ بھی ساتھ حمل شریف ایونٹ بارسا صاحب تو اللہ پاک نے آنن پانن اسی شب میں ساری اس زمین کی کایا پلٹ دی اللہ اور نظام بدل دیا یہ ملوک کال شنگمت اس مینو شاہ کالس اس نے ہوا تھی میسر یہ تھی حالت اس قدر بے رخی تھی تنگی تھی بے رخی اس حیات کی بے رخی تھی نظام حیات کی بے رخی تھی بے شک جی پر حمل شریف کا آغاز جب ہو گیا وہ وقت جب تھا تو حیات نے رخ حیات کی طرف پھیر لیا اللہ حیات ممات کی طرف جا رہی تھی اللہ ممات پردے میں چھپ گئی اور حیات اپنی حیات کی طرف دوبارہ روانہ ہوا کیسے کرو اس بھی وضاحت کیا بات ہے کیا بات جو آپ نے بات کہی کہ خزاں گو کنورٹ بہار اسمت ممات گئے حیات اسمت کسی منگو تت باری تعالیٰ کہ اس یہ حیات تاروج قیامت ات حیات اسمت گھس اسی حصہ ملن تو مگر اخ مختصر وقف اس ناظرین یہ مختصر وقف بی اخبار ہن سرخی تہ پرو تم پتہ روز یہ کت بات جاری سنس معلم سنس استاد مولانا حمید نعیمی صوبس ست وچان روز پروگرام گڈ مارننگ جی کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ دل سے بنا استقبال آپ سبھی دیکھنے والوں کا نظر محترم پروگرام دیکھ رہے ہیں گڈ مارننگ جے اینڈ کے 12 ربیع الاول کی تاریخ ہے اور عید میلاد کے اس خصوصی شمارے پر آج ہم نے جس مہمان کو یہاں پہ مدعو کیا ہے یہ ہے جناب عبدالحمید نعیمی صاحب جو کہ ایک عالم دین ہے سلسلہ کلام جاری رہے گا پر اس سے پہلے اخبارات کی سرخیاں آپ تک پہنچاتے ہیں میرے ہاتھ میں ایک اردو روزنامہ ہے آغاز اسی سے کرتے ہیں اخبار لکھتا ہے وادی میں عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کی تقریب عقیدت و احترام کے ساتھ منائی جا رہی ہے آثار شریف حضرت بل میں لاکھوں لوگوں کا عظیم الشان اجتماع شب خوانی میں ہزاروں لوگوں نے شرکت کی درود و اذکار کی محفلوں سے فضائیں معطر جی بالکل سب سے بڑی مجلس جو ہو رہی ہے وہ آثار شریف حضرت بل اور آج اور کل پانچ جو نمازیں ہیں ان پہ زیارت موئے مقدس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی زیارت ہوگی تو زائرین وہاں جائیں گے پارکنگ کا اچھا حساب کیا گیا ہے گورنمنٹ نے بھی اچھے انتظامات کیے ہیں انشاءاللہ ہم سب پہنچیں گے مرحلہ وار پہنچیں گے تاکہ سب کو جو وہ زیارت موئے مقدس صلی اللہ علیہ وسلم ہو اسی حوالے سے خبر ہوئی ہے کہ confusion over the Milad holiday. Confusion and uncertainty prevailed on the Monday as the holiday commemorating Eid Miladun Nabi was observed a day before Prophet Muhammad sallallahu alaihi wasallam's birthday. Ji. Ek aur angrezi roznama mere haath mein akhbar likhta hai prolonged traffic jams at Rawalpora intersection take toll on commuters. Ji. Ji mere haath mein urdu akhbar hai likhte hai ki pehle marhale ki election muhim ikhtitam pazir budh ko hogi polling. Aakhri roznama mere haath mein the people anwan ke tehat bottom line par akhbar likhta hai observance of world ozone day its role of Montreal Protocol in providing framework for local action to combat climate change in Jammu and Kashmir. میرے ہاتھ میں بھی آخری اخبار CO launched the voters pledge campaign under the sweep urges electorate to take the voters pledge. جی اشفاق جی بہت بہت شکریہ نیاز صاحب ناظر محترم پھر سے ایک اور مرتبہ یاد دلا تو آج ہمارے ساتھ جو مہمان ہے یہ ہے عبدالحمید نعیمی صاحب جو کہ عالم دین ہے مولوی صاحب کا تھا اس کارن کہ یتھی زن یہ منور یہ نور ہتن سبدن آغاز پہ کتہ تبدیلی آئے چونکہ اس پانس پتہ یہ زن اس زوزات سٹھا خوشی اس تمہ تھی کہ تمو دو پوائن اب انصاف ہر ایک کے ساتھ ہوگا یہی تھوڑا سلسلہ زن چی پکنا ابروں کو پہلی بات جی ایک بہت عظیم محدث لکھتے ہیں کسیت الارض بعدت لجدبہا من نبات خلن سندسیہ ددمد زمینس پہ آو واریہ کل سبزارک بہار ددمد زمینس پہ بعدت لجد بہا ایک لمبے عرصے کے بعد میں اس کو ذرا اس طرح کہتا ہوں کہ خدا صبن وہرو ات سرسی زمینس پہ درمنک دسترخوان کیا درمنک دسترخوان درمن لگت نقلی تم لوگ اصلی بے شک درمنک دسترخوان اچھا یم ات باغس من سرسی عربس مکہ شب خضر کل دد مچ امی شب رات کیتھ
ایمان آئے نو زندگی ایمان دراو پان ایمان دراو بامن بامن پھلے پدرائے خزر رات کتی پپیتیم آیانت سمار وادن شجر لے جانی جنا یہ پپی کال یم خزر ترنگ وچ اس پیٹ بن بن اس ہوت پیٹ تو میں اس طرح سے اس کو اپنے ناظرین سامین پوری امت کو بتانا چاہوں گا کہ حمل شریف شب میلاد شریف شب کی حمل شریف پہ اگر یوت اہتمام میلاد شریف کوتا اہتمام آسے اور اہتمام کرنے وول پروردگار جل شانہ بیسیکلی اخ یہ ذوق گژھ تھون یاد اگر ذوق حسن آسے ٹھیک انسانس من ذوق ذوق حسن تو ذوق غیر حسن بہ ون تھوڑا ساد پہ فالحمها فجورها وتقواها امس من دونوں ذوق اگر ذوقن امس کل کوٹ اگر یہ حسن چھ دین چھ یہ ذوق قبول کرا ویدر کن جائے لکھت چھا یا نہ چھا حتیٰ کہ آپ قرآن کے ٹیکسٹ میں یا حدیث کے ٹیکسٹ میں کبھی تلاش کریں گے نہیں مل سکتا ہے آپ کو لیکن اگر ذوق حسن ہے تو اسلام اسے لیتا ہے قبول کرتا ہے جگہ دیتا ہے اگر ذوق غیر حسن ہے غیر حسن ہے تو اسے اسلام رد کرتا ہے اس پر میں چونکہ ناظرین سن رہے ہیں مولوی شریف کی بات اور ایک حدیث پیش کرنا چاہوں گا تاکہ بات مضبوط ہو متفق علیہ حدیث ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہ روایت کرتی ہیں کہ فرمو آقا علیہ السلام فرموک من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد یم شخصن سانس دینس من کن نو چیزک اضافہ کور ٹھیک چھا ما لیس منه یت ن دینس سیت واٹ آس بائی ہک اور بائی کروک کن تی وجہ اس نو دینس سپورٹ کر دینس بکاری فهو رد سہ سا گو رد اٹ مینز کہ سہ آس غیر حسن ٹھیک ون امیک ادر سائڈ اگر یہ اس مین ہو دین کو حصہ ٹھیک دین کو تقاض دین کو حسن دین کی ضرورت وہ قبول پھر وہ قبول ہے صاحب صاحب کتے ایکٹ چھ تم کرمت یم نہ زہ اس آمد خطاب شریف اس مز رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر آقا علیہ السلام کر تم ایکٹ قبول کیا جی تم اس حسن بیشو اسپیشلی بہ ربیع الاول شریف مبارک سرسی عالم خلقس فلکس ملکس سارنی مبارک اسہ تہ مبارک سانہ کشیر مبارک تمام امتس مبارک اگر انسان سند اکرامچ کت کرو بحثت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تولد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسان سنز یس حیت اس سہ پتہ مرد استن زن استن بچ استن غلام استن چونکہ یہ بڑ تبدیلی دنیا مز آمت یل رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن بحثت گئی تو اس تبدیلی آج تیس وچان سیرتن مز پران امچ مثال چھن ملان تس کہین سو نمایاں سو سو مثال اس اعلیٰ ونان ایپی سینٹر آف تھنگس یہ ٹھیک انسان سندس اکرامس مز رسول اللہ صلی اللہ علیہ وسلم سند بحثت تو تولد دونونی یمو دونونی چیزوں ستین پتہ نبوت کے اعلان بروہ تہ تو پتہ تہ کیا آئی انسان سن اکرامن مز فرق ات مز اگر تھی پتہ کی مثالی صورت تہ ونو یم ست اس رہنمائی تہ گژھ تہ بی ہچو تہ اس کہ اس کیا پز کرن حضور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم یم سات پنی دد ماج دود چاون خطر نی روایتن مز چھ موجود یس تمن بہار آو تو سو آوئی وہ تو ہو ہی گیا مگر سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا امن اس کچھ مز پنن تے اکھ پنن تے اکھ بچ بالکل ٹھیک چھا ٹھیک فطری طور چھ بچہ سل بچ لگان چھ یہ چھ دشمنی تھنن تھپ دیوان ماج یا پر تے گسان اویزان یا پر تے شیر کور بچ ای کرن اس کی اصلیت مگر یل حضرت حلیمہ سعدیہ رضی اللہ عنہا ایمو اکس پنس سین کس تھنس نزدیک نی حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم وہ لوگ تو کہتے ہیں دودھ پینے گئے تھے ہم کہتے ہیں رحمت پلانے گئے تھے اللہ ایک استانہ شوق بے شوق نہ کہیں یلی مو بے سکون پھر اکن کورنی مو دودھ کے چوک نہ کہیں انصاف ایم ماج سمجھ پانے دوپن یہ سو شاہکار اعظم سو شاہکار اعظم یمس کم چھ دود جن ونس مز ونمت یت چھ کوش مز بیاکھ بوئے تم سند حق گژھ نہ گژھن ضائع کیا بات ہے سبحان اللہ
تو شیر خور تھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وچھو یہ شیر خوری ہن مسئلہ یم بتدریج مراحل عمر شریف چھ نہ سانی خطر اصل چھ جوہر نبوت صلی اللہ علیہ وسلم تم چھ روز ازل تمام چیزو سیت ان بلڈ آمد کرت اذن اللہ سے تیار کرت بالکل تو یہ شعور رسالت و نبوت صلی اللہ علیہ وسلم دود چن کس ات وانس مز تہ یہ دیوان اسہ خیال کہ یت کش من چھ بیا بوئے تہ بنان اگر بہ دشوین تھنن دود چم تمس روز نہ کہیں سانہ برصغیر ہند پاک خاص کر سانہ عظیم تو عزیز ملک ہندوستان ایک بھال پائے کلندرن بھال پائے محدثن فقیہن چھ عاشق رسول پن پٹھ یہ ونمت بڑ بہترین لب الحجس دوپت چھ بھائی کے واسطے ترک پستاں کیا کیا بات بھائی کے واسطے ترک پستاں کیا دودھ پیتی عدالت پہ لاکھوں سلام سبحان اللہ دودھ پیتی عدالت پہ لاکھوں سلام دو چنس دوران یو صاحب انصافک پیمان قائم تھوی یلی یم تھوت پان ہور پان کھسن ظہری عمر شریفس من تو انصاف کا پھر بول بالا کس قدر ہوگا کس قدر اقدار اپنی جگہ واپس آئیں گی ویلیوز کس طرح دوبارہ روائی ہوں گے یہ تو ایک چھوٹی سی بات ہے تھوڑا کرا مولانا صاحب یم نی چیزن پیٹ کا چونکہ تم سات انتی پڑی نیاز صاحب تیس ونان کہ یہ زن یہ بدلاؤ انسانس مز پی ون انسان کت مز اس تو پتہ یو کن ان نبی اکرم صلی اللہ علیہ وسلم پتہ اس پتہ پنس سیرتس مز پریکٹیکلی ہچن عملی عملی ہچن تمن چیزن پہ کر اگر شمائل و معاملات مز گھو اچھی حضور علیہ السلام یم سات یم ایکٹ کر پروردگارن بنو یمن ایکٹ نز اک پریس ریلیز وہ قرآن میں قرآن ٹھیک یہ وذکرو نعمت اللہ علیکم ہے لوکو پروردگار سن یہ عظیم نعمت کرو یاد یہ تم دہ میں تہ دم از کن تم آدا ان یل تھی عداوت نارن زلت ثنو ترمت چپر اس عداوت بول بالا از کن تم آدا ان چپر اس عداوت بول بالا فالف بین قلوبکم ام سند پرتو نازن ام سن جلو گری تر تہد عداوت زد دلن مز الفت الف بین قلوبکم تہندین دلن مز آو الفت عداوت گئے رخصت الفت گئے ڈیولپ فاصبحتم بنعمتہ اخوانا کشر پٹ امی نعمت کے دعائے خر بدلے تہند ساری حالات کہ تھی بنیو اخوانا بھائی بار کہ اس نے کس نہ مانان تو نہ زانا امون تشریف مانون زانون گو کہیں گاہے نسل گاہے عصبیت گاہے رنگ ایون چیزن سارنی پر اندی تشریف ان سویت گو میکسیمم مقاماتن پر مانون زانون لطف کات سے یہ ونکس اسے درست عالم اسلامس امت مسلمہ اخ مسٹیک اس پروگرام کے وساطت سے میں چاہوں گا بطور خدمت بات بڑی مسٹیک ہے حضور علیہ الصلوۃ والسلام مانن زانن قائم کرنے خاطر آمت اور اند تشریف ان سی گو یہ مانن زانن قائم مگر اس رود سٹل امتس رود حضور علیہ الصلوۃ والسلام ہن مانن زان پنس حقس مز قائم کی ٹھیک مثال کے طور پر حضور علیہ السلام تشریف انس نیم حالات بدلے مکی دور گڈنک ژتجی وری دیٹ واز سائلنٹ پیریڈ خاموش دور اس ژتجی ؤری مکہ شریف تو سوری عرب یم ام سات مانان حضور علیہ السلام مانان یعنی تروہر چوہر عمر شریف پہ ژتجی ؤری تک آلموسٹ پانچ ترہن ؤری کہیں فیصلہ سہ رودمت ات سماجس مز یت پہ اخ حرف شکایت تنس آس کشر پہ دن تج سم چھوٹ اور پنو گھر اس تم خطر باسان یت میں نی مے بو یہ چور کان چیز کوٹ لگ تاس یہ انان تھوان اہند پائن تل ات نس نی اٹ مینس تم آقا علیہ السلام مانان زانان تمن بالکل ایک منٹ مانان اس واریا مگر تم زانان آقا علیہ السلام کہین کیاز تم نش اس گراف یہ عبداللہ مرحوم عبداللہ صاحب فرزند عبد المطلب سن پوتا ابن عبداللہ ابن عبداللہ ابن عبداللہ اخ ظاہری
شکل شکل محمد بن عبداللہ بھی ہے نسب میں مگر حقیقت محمد بن عبداللہ نہیں ہے، حقیقت محمد رسول اللہ ہے، رسول اللہ. یہ بڑی بات ہے امت سے، یہ بڑی مسٹیک آج ہو رہی ہے جو معاملات بگڑ رہے ہیں. تم لوگ اس مانا نا کہ علیہ السلام اور زبردست، شاید کسی قوم نے اتنا نہیں مانا ہوگا، بہت مانتے تھے مگر جانتے نہیں تھے. امین مانان، خوش اخلاق مانان، خوش زبان مانان، شیری زبان، ہر کے جج مانان، عدل مانان، لیڈر مانان، قائد مانان، پنو رہبر مانان، رہنما مانان، کھر کا مانان، طبیب مانان، حکم مانان، وکیل مانان، منصف مانان، استاد مانان، مگر یہ مانو مگر جانتے نہیں تھے. مولانا صاحب یہ کتھ تھو مقرر اس کرو بے ات پٹ کتھ مگر بے رت جیری اس کرو کم اس میں تد وقفہ. ناظرین محترم ایک اور وقفے کے لیے رکتے ہیں، جلد حاضر ہوتے ہیں. کشمیر ایک نام، ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں، مہمان نوازی کے ذائقے میں، موسیقی کی کشش میں، اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے، اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے. خیبر سیمنٹ، دل سے بنا. بے ایک پھر خوش ہوئے ناظر محترم، پروگرام چھان گڈ مارننگ جے اینڈ کے. آج یم زن خاص مہمان سن سٹوڈیوس میں سال آمت یم عبدالحمید نعیمی صاحب، یم زن عالم دین مولانا صاحب کت تھو پنی جاری اس بنو نو رکاوٹ ات مز کی بالکل زانن مول تمو وی واریا حدس تا مگر تمو اس نے زانا نہیں زانن کہیں کہیں ات زاد اس چی یم دنوے چیز بڑ اہم مانن زانن مول تمو پرت لحاظ مگر زانن اس نے کہیں تمو زانن بحثیت محمد بن عبداللہ عبداللہ ابن عبداللہ but it is not reality. Reality is محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سجب ہر گو تقاض بڑ حقیقت ہر آ حکم خدا سبن فرمو سان محبوب علیہ السلام لبس تفہیم عمر سجب ہر حض گئے سجب ہر وین وین تو یہ من اس کام چھے اصلی تار یا ایو الناس انی رسول اللہ علیکم جمیعا ارسلت الی الخلق کافا. اے لوگو مکہ لوگو ونیو تائن چھو تو زانن ہمسائے گری پیٹ قبیل پیٹ اشنا پیٹ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم، مگر وہ ایک ظاہری صورت ہے، حقیقت یہ ہے انا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ بڑا ٹرننگ پوائنٹ ہے. یتھے یہ اناؤنسمنٹ گئی یعنی ون زون لوکو یم کم اتس کل سے مانن ویل ایگزیکٹلی اوتان اس مانن زانان اس نے کہین ون یل زونوک یم کم چھ ماننا چھوڑ دیا. صحیح بات. پڑھیے تاریخ ایک ایک ورق پڑھیے جی بے شک. اور میں کہتا ہوں ہر قوم یہ تاریخ پڑھے، قوم مسلم بھی پڑھے، قوم غیر مسلم بھی پڑھے، مسلم برادری بھی پڑھے، خاص کر اس غیر بارو. مسلم برادری بھی پڑھے. تم اس مانا زانا واہ یم دو زانوک دو ہو تمو ترو ماننے تمو مونے نہ کس. اٹ واز دا بگیسٹ مسٹیک ایٹ دیٹ ٹائم. وہ بڑ بار غلطی یہ بڑا آدمی. اچھا وچھو وہیں پتہ روز تروہن ورین ات کشمکشس مز یمن بے ڈس بیلنس حالات علیہ السلام مکہ شریف تروہن ورین ساڑن کہان ورین ہندس واز تبلیغس دوران چھ کنتج نفرو کرمتی آلو قبول بس کنتج نفرو ساڑن کہان ورین ہندس جد و جہدس مز کشمکشس مز درائے کنتاجی نفر یمو مان یہ زاننے سے مون مون تھی ٹھیک تمن چھوانان ایمان روبود مانون زانن پیٹ لفظ ایسی مچن مانون زانن حقیقت مانون زانن گیسے آسون چھے ٹھیک یہ کیا چھو مانون زانن گیسے آسون یوس نیس زانی سو کہتا سمائنی کامن سینس صحیح کہ ماننے کے لیے جاننا ضروری ضروری بے شک ماننا بھی کام نہیں کرتا صرف جاننا بھی کام نہیں کرتا ہے دونوں ہی چیز ہے ایم پت یس مانون زانن آو ایم سیرر دلس مز جائے ایم شبیدارن صلی اللہ علیہ وسلم آج تک نہیں نکلی آج تک نہیں نکلی چودہ شت وری گئے سٹل آج تھی ایمس دنوئی چیز وہ تو گیت گائے گا بے شک وہ تو نعت پڑھے گا
وہ تو میلاد کرے گا، وہ تو مولود کرے گا، تعریف کرے گا، کیونکہ مکی دور اس مز گڈنک دور شو ماننک دور زانن شون کہیں نیکسٹ تروا ہوری یہ شو زانک دور اگر مانن شون ات کہیں یوس یہ مانن شون اگیو مانن ایپت یوس زان زنیت مائٹ ہیوان امس خلاف چاہتے گزن حالات خراب نتیجہ تن پیو ہجرت ماننس سید سید زانن والن زانس سید سید مانن والن پیو پنن سوری ایتھی تراو ترویت تو پاتو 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 دبک چونکہ ایسے زون تو مون یہ خان مول صلی اللہ علیہ وسلم لہذا جدھر یہ ادھر ہم چونکہ آپ کے پاس وقت نہیں ہوتا ہے میں بات ذرا اور آگے لے جاتا یہ اصل داستان شروع کہاں سے مگر اس وقت یہ تیوتہ اجازت دیوان کہ اس مان تو تھی دہ منٹ تو ہی من دہ منٹن مز سو سوری کرن سم تو بہت ہے آپ نے صحیح کیا مجھے بتا دیا برابر یہ بہت ہے جی پلیز عالم ارواس مز ہم ساتھ روحن پرسنا آنا الستو بربکم بچنا تہند رب بے شک آپ پڑھتے ہیں قالو بلا قالو بلا نہیں کسی روح نے جواب نہیں دیا کیوں کوئی بھی روح انجام سے واقف نہیں ہے اگر وہ آکار کر تت کیا اس انجام بکر انکار تت کیا اس انجام ساری روحیں خاموش ہو گئی امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ تفسیر میں لکھتے ہیں اپنی تفسیر میں دپن اخ وقف گو ات پر تھی وقف شنو نہیں ہوتا بٹ وقف آپ گو کہیں روح چن فورنی کہیں روح اس کی پاز رکھونو ایگزیکٹلی وقف پت صف مز درا بروٹ کن روح مبارک حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یس مانو شات آلوس یہ من خبر چھ یہ آلو چھ کیا تمو وون پیش مولا بلا ادس گیز نہ یہ بلا بوز باقی روح تو قالو بلا قالو اللہ سبحان اللہ بچ اس پوچھ منان اے عالم انسانیت بالعموم تو عالم اسلام کے افراد فرزندان توحید و رسالت و بالخصوص تند روحو تی حلف تلمت یپری نال نین گس تپری گسو اب انجام ان پر چھوڑ دیا اور تنشن خبری ام صاحبن وون بلا کالو بلا است ست انجام زان تو یہ زان کپور گسن یہ زان روحو تم سات حلف تلمت کہ اے روح نازنین محمد رسول اللہ اصل جو حلف تلن افیڈیوٹ یپر تھی تپر اصل ازک پہ تہد مان زان میری سادگی دے کیا چاہتا عشق کی انتہا چاہتا انسان سندس مرس مز ین پت یل روح آو حالانکہ یہ روح آمد یہ امانت ہے رب سنس کات ہے فطرت باب صاحب ہت روح یل آو سر وحدت ژاو مرس مرس مز ہت روح یل آو سر وحدت ژاو مرس مز پائے برکاب وون لگت خاص دکان ہے آویس میں یہ میں سید کون لاجو لاجو تازی یاران دے حالو میں جد شوک سے تو بس یہ نئی چنالا خیر اوکن کا سم نے کیا اس وزہ ہوت پر روحان چو تیم ساتھی مون مون اس چو پنیس مریس مز پنیس روح سید یہ کاث نئی سار کارین چا چھو یا امیوک مانون زان مانون زان بشک مدنی دور اس مز یمن عظیم ہستین مانون زان روح روح اللہ کی عزت کی قسم ہم نے کئی کتابوں میں پڑھا ہے سینکڑوں کتابیں اس مضمون پر لکھی گئی ہیں صاحب صاحبوں یہ پھیران ہوس نا آقا علیہ السلام آسان پنی خجرے خاص مدر پر بس ایک دم سامان زور یار دوست بس کرا مجلس اچھا بالکل اور اسپیشلی اس میں ریفر کرتا ہوں آپ کو حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کی عادت تھی مفسر قرآن ہونے کے باوجود حبر الامہ ہونے کے باوجود تم چد چد صاحب صاحبن انان دعوت کرت سرت سرت مطلب گو تم سری عاشق مگر چارن مطلب اس نا بامبر پت کن آسے یم نپان چیر گو یوت وقت بہ نم تیوت دن تم آ پت یل تم جمع کرت انان پتہ اس تم بزو یارو مے چھ آج تہ بوزن مولود مسعود حضرت رسول وسلم شب ولادت پہ یم تہ آثار پروردگار نمودار فرمائے یم تہ انتظامات اہتمام الوہی اہتمام ان کس استقبالس مزائی کرن آ تہ اس پتہ حضرت عبداللہ بن عباس صاحب صاحبن باوت کران تھود وچ تھم اس بوزان تو بتائیں مجلس مولود کرنے والے بھی صحابہ سننے والے بھی صحابہ مگر یہ تیلے ممکن اس ریکوائرمنٹ پہ نہیں
بناوی اس پٹ ساز پش میلاد شریف کرنس مولود شریف کرنس میلاد پاکو نو نہ زو گس حسن آسن انٹ ورڈ گس نہ آسن کی خلاف شریعت شرات خلاف شریعت خلاف دین شرات خلاف اخلاق شرات کس تکلیف اتناون شرات میلاد جلسہ آس کرن اتھ مچ وچھن روڈ گس انٹ پٹ بند گسن کہ لوگ گسن پریشان نہیں نہیں وہ چیزیں نہیں وقت سکول ہسپتال جو مینٹین جو کر پائے گا اس کو اجازت ہے بے شک اتھ گس بازب تک پن میپ میپ آسن آسن ادروائز یم چیز ضروری تیل یل مانند زان لہذا بس سرس عالم اسلام اقوام عالم امت مسلم درخواست کران کہ یم بھائی ون تس کھن دوری پہن امی شہجار نش اس کرو تم درخواست تھی سام پنس مان زان سے کمی یم دو مان زان قیم گھس نا تھی یو سی ملا اس تھی مان زانچ کت کرو ات من زج جہت یمن ہز اعلی مثال رسول اللہ صلی اللہ علیہ وسلم شخصیت سو گئی معاف کر صبر کر تو پتہ معاف کر چونکہ انسانی پانہ ون کن تعلقات مز پان ون کن معاملات مز کن وز ازدواجی زندگی مز کن وز بائس ست کن وز مالس ست کن وز پنس دوستس یارس ست تیت چیز گسان یم سیت فتنہ گسان برپا یا یم سیت تھوڑا دلس مز تھوڑا رخد ہیو پی والن مگر معاف کرنک طریقہ تو گوڑ صبر کرنک طریقہ کنس اکس صبر کرنک طریقہ تو بیس معاف کرنک طریقہ تاکہ سان سوسائٹی مز اگر اس امت وسطن درمیان امت اس گھو نا مثال بننے معاف کرنچ اس گھو نا مثال بن صبر کرنچ کیا ہچن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاکہ مان زان روز حقیقی تو پریکٹیکل صورت مز حضور فرمو صلی اللہ فرمو سل من کا تاکہ اگر تہ ست تعلقات ژٹان ٹھیک حکم سون تھی گھو یور زار پارس من آپ سے جو کاٹتا ہے آپ جوڑنے پر معمور ہیں ہمارا حکم ہے آپ جوڑیے واف امن ظلمت اگر ٹی ست زیادتی کرمت ٹھیک سون حکم یہ معاف کرن اسے معاف کر دو واف امن ظلمت جس نے تجھے ظلم کیا زیادتی کی آپ اسے معاف کر دو کیوں ٹٹنے سی اس موسم خراب گو سیل بے جوڑ گز بے خوشگوار یہ کہ بھائی بہنن دون تیت بچن دون تیت بل پترن تی زم کاکن تی ہش نشن تی ایون یہ کہ افسرس تو ماتا اکس روش اس حکم سل من کا تک بٹے آپ منانے جاؤ کیا بوڑ چھک زار پار زار پار وس بن سٹپ ڈاؤن سن سٹپ ڈاؤن ثگس زار پارس ٹھ پھر دوبارہ ماحول قائم ہوگا خوشگوار ہوگا واف امن ظلم ٹھیک ٹھیک زیادتی کرمت رو ظلم ٹھیک ٹھیک کر معاف تمہ دس تاز مسئلہ صبر کر پک برو اتنا ہی نہیں آسن من اصا الیک اگر ٹھیک ست اور بدسلوکی کران بدسلوکی سہ بدسلوکی ہندس ملس مز متھنہ آمت حسن سلوک ست کرو سران وکلا مسئلہ آسن من اصا الیک اس ٹھیک سی بدسلوکی کر حسن سلوک سے امس جواب دن اپنے آپ سارا خوشگوار ہو جائے گا سارے معاملات پھر اپنے آپ کیا صحیح مقام اور ات من وچھو کیا حضرت سلمان بن سلمان فارسی فرمو دہان ورین ویسے تو خادم رسول کام کر خادم گو غلام آج سروٹ وان اس نے زر خرید غلام کی مگر اس چھ سری زر خرید غلام تھی اگر تم اس مال ہے عیال ہے سوز خبر کیا خبر کیا اس کا تو سوئی کام یہ پر وہ ہیمن دہان ودین من گئی میں واری چیز ہیمن گسن گئی بس یہ بشر سن پیو اس پیال پھوٹ کان چیز گو دہان ودین من چھ زہ میں بائی ون مت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیا کرت اوکے یہ کیا کرت اس وچن پنن ماتحت سیا کرنا اگر یہ اکن روبو سرخ والان گٹکار کرن بالکل کون سا پڑاؤ ہے زندگی کا جہاں آپ کو ان کی امامت قیادت نہیں ملے گی بالکل بلکہ وہ زندگی زندگی ہے ہی نہیں جس میں ان کی قیادت نہ ہو وہ کسی کے پاس رہے مسلم بھائی کے پاس رہے یا غیر مسلم بھائی کے پاس رہے زندگی اگر ہے تو ان کی قیادت ہے تو زندگی ہے اگر نہیں تو پھر زندگی تو بس یسو کی کلام آسن تو میسیج تہ رہنمائی تہ یت مز آسہ مولانا صاحب طرف
محبوب لول کر لائق یہ شوبدار اگر امس لول کر پت کس کر لہذا ساری تریو پن دائر اس پانے قائم کرم تل حس باقی وہر وری سی پن دائر پالان میلاد کس موقع پہ ثنو دائر تھوت اکوٹ یو ساری امس محبوبس برو لول اگر امس لول برو قدرت وول بر یمی وید سان سٹھا سٹھا شکر گزار کہ ان شاء اللہ اس کر کوشش کہ آز بور اس یت پروگرامس مز لول تو یہ لول اسن تت قبول اس تہ دعا کرو کہ قدرت بر پت اس لول سان زندگی مز تو خاص کر اس پت ان واجن ابدی زندگی تت مز میل اس ضرور کام سٹھا شکر اللہ تعالی کرن سان مجلس قبول سارے مجالس قبول اس کرن ام کن فیوزاتن برکات امیدوار یتھ از کس پروگرامس مز دیو اس اجازت اللہ حافظ و ناصر.